فرمایا، خدا بخش اڄ ہٹ ونڄ، میں اپݨے یار کوں خود لیساں۔ شاعر نے لکھیا، تیرے عشق دے وچ مر بھر ڳیاں یا رسول اللہ، یا حبیب اللہ، میرے کفن دا فن دھیان کریں، ایں اجڑی دی آ میت سہا، بݨ کاندھی آپ دھیان کریں۔ میری لاش نہ چاون، میری لاش نہ چاون غیر اتھوں، پڑھ فاتحہ قبر دے دان کریں۔ دل ذوق مٹھی لڄ تیݙی ہاں، لڄپال ایہو احسان کریں۔ سوہݨا اے من، سوہݨا اے من موہݨا اے، بی بی آمنہ تیرا لال نی کوے، بی بی سعدیہ وارے جاواں۔ سوہݨا اے من موہݨا اے، بی بی آمنہ تیرا لال نی کوے، بی بی سعدیہ وارے۔ ایہدی سوہݨی صورت میرے دل وچ کھبدی جاوے۔ ایہدی سوہݨی صورت میرے دل وچ کھبدی جاوے، دل وچ کھبدی جاوے۔ سݨ کے مٹھڑے ٻول نی اڑیو، ہوش وی اݙدی جاوے، ہوش وی اݙدی جاوے۔ ہار ڳئی تاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرے دادا مرشد یا حضور علیہ الصلوٰۃ والسلام تھوڑے جیہے اکھیں توں اوڈھر تھئے نا، فرمائے نے، خبر جو تیرے غیر کے ملنے کی پائی ہے۔ گیلانی بادشاہ سید ہن آپ، عرض کرن، خبر جو تیرے غیر کے ملنے کی پائی ہے، یا رسول اللہ، اس دم سے جھگڑا، اس دن سے لڑائی ہے۔ فرمائے، تھوڑا جیہا اوڈھر جو تھئے، میکوں پتہ لڳے توں لوکاں نال یاری لائی ودیں۔ حضور تھوڑے جیہے اوڈھر جو تھئے، عرض کرن، سئیاں توں لوکاں نال یاری لائی ودیں، خبر جو تیرے غیر کے ملنے کی پائی ہے، اس دم سے جھگڑا، اس دن سے لڑائی ہے۔ ہوئے بدنام لاکھوں میں، محمد کاشف آپ لکھے، ہوئے بدنام لاکھوں میں، ہزاروں میں، ہزار گالی کھائی ہے۔ کہیں کجھ آکھے، کہیں کجھ آکھے، کہیں برا آکھے، کہیں اچھا آکھے، تیرے پچھے تو سارا کجھ کیتے۔ ہوئے بدنام لاکھوں میں، ہزاروں میں، لاکھوں میں، ہزار گالی کھائی ہے، آنا ہے تو اب آ جا۔ کھلونا ہے، عاشق دا کلام ہے۔ جئیں حضور کوں ݙیکھ گھدے، اوں دنیا دی لالچ نہیں رکھی۔ جئیں حضور کوں ݙیکھ گھدے نا، اے دنیا دا حضور فرمائے، ایک غلام دی ڳالھ ہے۔ سبحان اللہ۔ اے جیڑھی دنیا ہے نا، اے حضور دے غلام دی ٻانھی ہے۔ میرے حضرت فرمائے، مکھݨ ماکھی کھاسی، زبان مٹھی تھیسی۔ کیا تھیسی؟ سارے جٹ لوگ ٻیٹھے ہوئے سمجھݨ، مکھݨ ماکھی کھاسو کیا تھیسی؟ زبان مٹھی تھیسی۔ اگر اللہ دا ذکر کریسو، ول کیا تھیسی؟ دل مٹھا تھیسی۔ ایویں نا مہر صاحب، بھائی صاحب، ایویں ہے نا، جتھاں مٹھا ہووے، مکھیاں ٻانھن۔